سائونڊ آيو آ. ايڪو سائونڊ جا پٽ ٿو پرڻائي سڄو ڳوٺ ٿو پرڻائي جا. ايڪي سائونڊ جو شاديء ۾ ڇا وڃي؟ هي ڀلو آ. ها. جي گهوٽ جي اڳيون رکندا وڃو. کڻجانء. ها. سو به کليو. تو جهڙو سخي مان نه ڏٺو آ. ابا ائين کليا. سڀ چئو سبحان. ڏاڍيان نه ٿا چئو سبحان. ابا تون هيڏي اچ تون ڪهڙو ڪشمير پتح ڪندين. ها هي مجيداڻا وڏا هوشيار ڏئي 50 100 کنيون ويندا. هن به هاڻي کيسي ۾ هٿ هنيو آ خدا ڪري 1000 ۾ هٿ پئجي وڃيس. هتي ڀلبا ئي ڪونه. جمعي تي مسجد ۾ ايندا نئين جوتي ڏسي يار معاف ڪجان ڀلجي پيس. الله اڪبر ڪبيرا. ويڙ شادي ٿيندي نه وري ڍڪڻي رکندا. يار ڪنوار ويٺي آ رستي تي ڍڪڻي دلي واري. ابا ڇو؟ چيائين گهوٽ ڍڪڻي ڀڃندو. ڍڪڻيون ڀڃندا اڳي مکڻ ۽ لسيء وارا، پاڻ آهيون چانهه ۽ پاپن وارا. هي گمبٽ شادي منهنجو کڻو ڍڪڻي ته گهوٽ جي گوڏي جي ڍڪڻي نه ڀڃو. ڪيوس نه پهرين رات منڊو. الائي ڪهڙيون رسمون آهن شادي. هاڻي مان گهوٽڪيء تقرير ڪرڻ هڪڙي شاديء ۾ 12 آنا ڪڪڙ جا کڻي آيا، 12 پاٽوڙي ۾ وجهي. منهنجو هي ڇا ڪندؤ؟ چيائين گهوٽ جي هيٺون رک. ڇو؟ چيائين آرو ڪندو آرو. اهڙيون رنا شاديء ۾ جٺ ٿيون ڪن، جي ڀڄڻ ۾ عزت هجي نه امن وڃي ساهه پٽي. 5 وقت نماز پڙهي. اسان جون مايون نماز جي ويجهو ئي ڪونهن، سڄو ڏينهن ناس ڏيڻ. ناس ڏئي ڏئي ناسون جهڙو موٽر سائيڪل جو ساڳار. هاڻي ته وري اها ناس ملن ۾ ڪاهي پئي آ. ملي به مسجد ۾ ناس ني هڪڙو ڄٽ ڦري آ. ملا مسجد ۾ ناس، مان به سگريٽ ٿو کايان. هاڻي مولو ڏسان ڄٽ مان ڪيئن ٿو جان ڇڏائي. چي چريا ناس هي ٻلي، ناس ناس هي ٻلي، ٻلي پئي مسجد ۾ ڦرندي آ. سگريٽ آ ڪتو، ڪتو مسجد ۾ ٿورو ئي. هلڙي ملا تنهنجي جان ڇڏائڻ.